السلام عليڪم دوستو مان آهيان علي گل ملاح هي آهي شبير انڊڻ بهترين آرٽسٽ آهي دوستو هن کي موقعو ڏيو هن جي چينل کي لائڪ ڪيو شيئر ڪيو ۽ سبسڪرائب ڪيو جيئن هي ٽيلنٽ توهان تائين پهچي سگهي بهترين ٽيلنٽ آهي هن اسان سان گڏ ڪم ڪيو آهي ۽ هن کي جيڪو اڳتي وڌايو همت ڪيو پنهنجا سنڌي آهن هنن کي اڳتي وڌايو ته توهان جي وڏي مهرباني ٿيندي شبير انڊڻ توهان جي سامهون حاضر آهي. مهرباني دوستو جي سر مهرباني. همت ڪر بس الله مالڪ ڪندو هاڻي سائين توهان جي ٻڌي ته اميد انشاء الله تعالي عمل ڪندا ۽ انشاء الله تعالي ڪم اسان جو ٿي ويندو. وري به ٿورڙي کيتل ڪريس. پيغمبر صلّي اللّٰه عليه واٰله وسلّم نے حقدار کو حق اور سزاوار کو اس کی سزا دینا شعار بنايا تھا اپنا. حضور اڪرم نے هميشه اصحاب کو علم سے روشناس کرايا اور آپ تجارت بھی کرتے. کی حد میں رکھنے کے لیے ہے. پروردگار سورہ بقرہ میں فرماتا ہے کہ. جو تم سے جنگ کرنا چاہتے ہیں ان کے خلاف جهاد کرو الله کی راہ میں لیکن حد سے تجاوز نہ کرنا الله زيادتي کرنے والوں کو پسند نہیں۔ ابا موڪليو آ. مان چوان هيڏانهن آواز اچي ٿو پيو هي آواز ڪيئن ٿو اچي ٻاهر حيران ٿي ويم تون ڳالهائي پيو ها. ابا موڪليو آ. اڇا منهنجي ابا. منهنجو ابا آهي نه. انهي موڪليو آ. اهو جيڪو ائين ڏاڙهي ٻاڙهي به اٿس. ڏاڙهي ته سڀني کي هوندي آ ڇا ڪو نه رکندو به آهي ها. نه اسان جو وري ابا جيڪو ملا آهي نه. اڇا اڇا. ها انهي موڪليو آ. پوء جيڪو اسان جو ننڍو ڀاء آهي نه اهو معنيٰ روئي ٿو چئي ٿو گانا مان ٻڌان. اسان ته سڀ ملائون گانا نه ٻڌندا آهيون نه. ها اهو ته باقاعدي لڳي ٿو. نه مان ته اهڙي ۾ مڙئي ٿورو هو ٿي ويو آهيان نه. حرڪت ڪندو ها. ها هي ابا اهو چيو آ ڏهين رپين جا مان کي گانا ته وجهي ڏي. ڪلام. ها اهو گانا. سنڌي يا اردو. او ناهي فنڪار امام الدين زرداري الائي ڇا نالو اٿسي. اڇا امام بخش زرداري. الائي ڇا ابا مان کي يار ڏسي وسري به ويو. ها پراڻو فنڪار آهي امام بخش زرداري. ها اهو ڏهين جا وجهي. ڪارڊ ڏي ڪارڊ موبائل نه ڏي ڪارڊ ڏي. ڪارڊ ڏيانء. ها جلدي ڪر مان ڊرامو ڏسان ٿو وري. اڳي اڳي مان ابا سان ڪراچي ويو هوم. ها ها ها. پوء اتي وري فوجين اڌ ۾ روڪيو هو نه اسان کي. ها ها ها. انهن فوجين به چيو ڪارڊ ڏي. ها. تون به وري چئين ٿو ڪارڊ ڏي. ها هي چوندا آهن ها تڪڙ ڪر تڪڙ. ها هي وٺ ڪارڊ. اپني ساٿ هوني والي هي ڇا آهي؟ واقعات پر هاڻ چئي ته پاڻ. ها. چئي ته پاڻ ڪارڊ ڏي. اڙي سناتي ڪارڊ ڇا ٿو ڏي ڇا مان هتي راشن لکان ٿو يا گيهه به ڏيندومانء وري اٽو به ڏيندومانء هي ڇا ڪندم. ماما هاڻي ڪوڙ ته نه هڻ نه هاڻي تون پاڻ پاڻ چيو ڪارڊ ڏي. سادو آهان ڀلا چريو آهان ڀنگ پيندو آهان. اڙي ميموري ڪارڊ چيومانء موبائل وارو اهو ڏي نه هي چيڪ ٿو ڪيان بيٺو. ميموري ڪارڊ ته هن ۾ ڪانهي. ڪانهي؟ نه. پوء باقي ڇا ۾ گانا ڀري ڏين؟ جو گانا موبائل ۾ هلندا آهن نه. ها ته ها ان ۾ ڪارڊ هوندو آهي نه هلندا آهن. ڇو اسان جو جيڪو ٻيو وڏو ڀاء آهي ان وٽ هن کان ٿورڙي وڏي موبائل آهي اهو گانا ٻڌندو آهي. ها ته اها ٽچ موبائل آهي نه هن کي پنهنجي ميموري هوندي آهي نه ڀاء. موبائل ته موبائل آهي نه انهي تي به فون ايندي ته ڳالهائيندو آهي هن تي به اسان ڳالهائيندا آهيون. هي ڏس نه هيء اهڙي آهي نه توهان ڀاء کي. ها اهي اها ئي آهي جادا واري. اها ناهي پرائي آهي گراهڪ جي چارج. ها اها به ائين ڳالهه. گراهڪ جي چارج ۾ پئي آهي مارائيندين ڇا؟ اها ههڙي هوندي آهي انهي ۾ پنهنجو ڪارڊ هوندو آهي. ها پوء اسان هن ۾ بس ڇڙو هي هتون پن هڻي ڪري ڀري ڏيندا آهيون. هن ۾ وري ڪارڊ هوندو آهي اهو ڪڍي ڏبو آهي اهو هڻي ڪري ڀري ڏيندا آهيون. هن ۾ به ته ائين پن لڳندي آهي. اها چارج واري لڳندي آهي اڙي. پوء گانن واري پن ڪهڙي آهي؟ اها نه هن ۾ نه لڳندي آهي ڪارڊ کڻي آ ميموري ڪارڊ هن جو اهو کڻي آ ته پوء ڪلام ڀري ڏيانء بابا ٽيم ڇو ٿو وڃائين ڊرامو. ائين معنيٰ نه پوندس گانا. تو ۾ وجهان هتي هتي ڪن مان وجهان هتان وجهان هتان وجهان ناسن مان وجهان هتي وات مان وجهان. هاڻ مان هل ڀلا هڪڙو ئي وجهي ڏي ڇورو روئي ٿو اسان جو. اڙي نه پوندو هن ۾ ڪجهه به نه پوندو ڪاڏو هڪڙو وجهي ڏيان يار. ڇورو روئي ٿو پوء ڇوري کي مان روئان. هل بابا بس انهي فنڪار جو فوٽو وجهي ڏي. ليڙي ڪارڊ کان سواء ڪجهه نه پوندو آ. ڪارڊ ته ڏيانء ٿو نه. ميموري ڪارڊ پوء آ پوء هن وارو اهو انهي کان سواء ڪجهه نه پوندو آ. ها ميموري ڪارڊ به ٿيندو آ. ڊرامو ڏسڻ ڏي مان کي ڪارڊ ميموري کڻي آ پوء حڪم آ تنهنجو جيترا هل ائين ڪر تو وٽ ميموري ڪارڊ آهي نه ان ۾ وجهي ڏي پوء ادا کي مان گانو ڏيکاري توکي ڪارڊ واپس ڏئي ڇڏيندس. اڙي هاڻي مان پنهنجو ڪارڊ توکي ڪڍي ڏيان ان ۾ گانو وجهي ڏيان اهو وري تون ادا کي ڏسائين پوء مان کي موٽائي ڏيندين. دماغ خراب ٿي ڇا؟ وڃ بابا وڃ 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 پنهنجو ڪم ڪر مان کي ڊرامو ڏسڻ ڏي. معنيٰ وڏي موبائل کڻي اچان ادا واري. ها ها اها کڻي آ پوء ان ۾ وجهي ڏيان جيترا چئو. يار موبائل آهن ته موبائل جهڙي هن. اها بابا هن ۾ پنهنجو ڪارڊ آ پنهنجي ميموري هوندي آ سهڻا مان صدقو وڃان هي ڏس توکي پنهنجي مون سان آهن نه. ها پنهنجي. مان کي پنهنجي مون سان آهن منهنجي ننڍيون آهن. ها نه وري ڪنهن کي آهن ئي ڪونه. ها. اهي ان ۾ ڪارڊ ڪونهي ان ۾ آهي. ها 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 صدقو وڃان ڇا پرن ته سهڻا وڃ. ها الائي يار وري. الائي يار الائي ڪاڏانهن اچو ٿا ڊرامو الائي ڪاٿي هلي پيو. ائين ڀلا ائين ٿورو ڀري ڏي ائين مٿو. اڙي ڇا ڀريانس هل بابا بند ڪيان ڪمپيوٽر يار مان بند دڪان بند ڪيان يار دماغ خراب ڪري ڇڏيو يار ڪاٿي وئي ڪهاڻي يار ڇا هيو. ڇا هاڻي سمجهه ۾ ايندو بس ڇڏي سڀاڻي ڏسندومانس. چپ ڪر. دوستو جيڪڏهن توهان کي اسان جو هي وڊيو پسند آيو آهي ته اسان جي يوٽيوب چينل شبير انڙ کي سبسڪرائب ڪيو ۽ اسان جي وڊيو کي ڪمينٽ ۽ لائڪ ضرور ڪيو مهرباني.